الحمدلله احساس آهي جو اوهان ڪافي دير کان ويٺل آهيو. جمعيت علماء طاهريه اسان جي محبوب مرشد ڪامل سڄڻ سائين جي علماء جي تنظيم آهي. حضرت سهڻا سائين رحمت الله عليه جن فرمائيندا ها ته اسان جو هڪڙو خواب آ، اسان جو هڪڙو خيال آ ته ڪا اهڙي مشين ايجاد ٿئي جو ماڻهوء کي هن پاسي کان موڪلجي ته هوڏانهن عالم ٿي نڪري ۽ اها مشين سهڻي سڄڻ سائين جي صورت ۾ الله سائين اسان کي ڏني. هن وقت به اوهان سڄي سنڌ ۾ سروي ڪيو جيترا علماء اسان جي ڪامل پير سڄڻ سائين جي جماعت ۾ نڪرن ٿا، ڪم ڪن ٿا، يقينن مبادا ٻين جماعتن ۾ به هوندا. پر منهنجي حضرت پير سهڻا سائين رحمة الله عليه جن جي ان خواب کي سڄڻ سائين سچو ڪري ڏيکاريو. اڄ به ان ئي علماء ونگ جي سليڪشن سائين عبدالقادر صاحب صبح مون کي سائين کي خبر اصل ۾ نه هئي فون ڪئي مون چيو سائين مان ته ان پروگرام جي تياري ۾ صبح 9 ٿيا ساڍا 9 غالباً سائين فون ڪئي مان چيو سائين مان ان ۾ تياري ۾ آهيان ۽ انشاء الله ضرور پهچبو پر جمعيت جي سليڪشن جي ڪري مرڪز جا دوست آيل ها صوبي جا اها سليڪشن جيئن مڪمل ٿي اتان دوستن کان اجازت وٺي حاضر ٿيا آهيون هاڻي صرف ۽ صرف چند محبت وارا ٻول ڇو ته عام طور تي مرثيو انهي جي لاء پڙهبو آهي جيڪو مري ويندو آهي اسان وٽ خاص ڪري منهنجي نظريي ۾ ته الله جو ولي به زنده ها ته شهيد به زنده ها ته اسان جو سائين اسماعيل چنا ان ولين جي لڏڙي جو اهڙو مبلغ هو، جنهن پنهنجي سڄي زندگي الله ۽ الله جي حبيب جي رضا واسطي گذاري. ان کي صرف دعا جا چند اشعار ڀيٽا طور پيش ڪجن ٿا. هو اسان جو محسن هو، مهربان هو، ان جي زندگي تي ڳالهائڻ جي لاء هڪ الڳ وقت کپي. بس جيڪو ڳالهائڻو آهي اهو مان پنهنجي هن شعر جي اندر ڳالهايان ٿو. شل الله تعالي اسان اوهان ۾ به سائين اسماعيل جهڙي محبت پير پيدا ڪري. ڇو ته اسان جا سڄڻ سائين فرمائيندا آهن ته دنيا جا عام ماڻهو تسبيحون پڙهندا آهن ۽ انهن جون تسبيحون جدا پنهنجي پنهنجي انداز واريون هن پر اسان پير پير جي تسبيح پڙهندا آهيون. هر ماڻهو جو پنهنجو نظريو آهي. ته اسان کي پير پير جي تسبيح اسان جي ڪامل سڄڻ سيکاري آ ته اها پير پير واري تسبيح پڙهي ڪري اسان جي سائين اسماعيل چنا رحمة الله عليه جن اسان کان ظاهري وصال فرمايو وصال ميلو آ ۽ يقينن ان لحد جي اندر پنهنجي ڪامل پير ۽ مديني جي مير سان ضرور ميلو ڪيو هوندو ۽ سڄڻ جي صدقي انشاء الله اسان به ان ميلي جي لاء تيار آهيون. هاء سائين اسماعيل چن جا پيار اسان کي ياد آهن کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن سائين اسماعيل چن جا پيار اسان کي ياد آهن کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن بيشڪ مٺڙو ماڻهو هو ۽ هيرن جو هڪ داڻو هو. بيشڪ مٺڙو ماڻهو هو ۽ هيرن جو هڪ داڻو هو. الفت وارا عشق سندا سينگار اسان کي ياد آهن. کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن. سائين اسماعيل چني جا پيار اسان کي ياد آهن. کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن. سندس سڄو اخلاق هو اعليٰ، لفظ کان موتي جملا نرالا. هاء سندس سڄو اخلاق هو اعليٰ، لفظ کان موتي جملا نرالا. سادگي پسند ڪامل جا ڪردار اسان کي ياد آهن. سادگي پسند ڪامل جا ڪردار اسان کي ياد آهن. کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن. سائين اسماعيل چني جا پيار اسان کي ياد آهن. کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن. خاص خدا جو ٻانهو هو ۽ مرشد جو ديوانو هو. جيئڻ هن دور ۾ چاهين ته ڪامل پير هٿ ڪر تون. دنيا محشر ڇڏائيندوئي اهڙو ته امير هٿ ڪر تون. حڪومت جي حڪمراني ۽ سياست جو سهارو ڇڏ، ملائيندڙ هجئي جيڪو محمد مير هٿ ڪر تون. دجالي دور آ هتڙي، لٽيرا ويا لٽي ويندئي، وٺي دامن تون اڄ ڪامل ڀلي ڪو وزير هٿ ڪر تون. عرض عاجز لاشاريء جو، مٺا وڃ تون خدا ڪارڻ، ماريندڙ نفس شيطان کي تکو ڪو تير هٿ ڪر تون. هاء بيشڪ مٺڙو هاء سندس سڄو اخلاق هو اعليٰ، لفظ کان موتي جملا نرالا، سادگي پسند ڪامل جا ڪردار اسان کي ياد آهن، کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن، خاص خدا جو ٻانهو هو ۽. مرشد جو ديوانو هو، خاص خدا جو ٻانهو هو، سائين سڄڻن جو ديوانو هو، پنهنجي پير جا پڙهندو هو، اشعار اسان کي ياد آهن، پنهنجي پير جا پڙهندو هو، اشعار اسان کي ياد آهن، کلڻ ملڻ ۽. مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن، سائين اسماعيل چني جا پيار اسان کي ياد آهن، کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن. ايندو نظر هو عمر ۾ هيڻو، ته به تنظيمي ڪم هو ٻيڻو. اڄ نه اوطاقن ۾، سي طالب تمارين، آديسي اٿي ويا مرحوم مارين، جيڪي جيء کي جيارين، سي لاهوتي لڏي ويا، پر فاني ڙي فاني، دنيا دم هيڪڙو، لٽي لوڙهه لتن سين جوڙيندئي جاني. ڪوڏر ۽ ڪاني آگي سر سڀ ڪهين. ايندو نظر هو عمر ۾ هيڻو ته به تنظيمي ڪم هو ٻيڻو ته به تنظيمي ڪم هو ٻيڻو تبليغي تنظيمي سڀ ڪم ڪار اسان کي ياد آهن تبليغي تنظيمي سڀ ڪم ڪار اسان کي ياد آهن، کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن. محبت وارو وقت گذاري ويو اسان کان واڳون واري. هي محبت وارو وقت گذاري. ويو اسان کان واڳون واري، ويو اسان کان واڳون واري. رهيا اٿئي رات، صبح ويندئي ساجهري. لونء لونء ۾ لطيف چوي ڪر تني جي تات. جوڳيان سندي ذات ٻئي ڀيري ڀاڳ ملي. محبت وارو وقت گذاري ويو اسان کان واڳون واري ان جي جدائيء منجهه وهي پيا نار اسان کي ياد آهن. کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن. سائين اسماعيل چني جا پيار اسان کي ياد آهن. کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن. هي دوست دعائون ڪرڻ دلارا، علماء خلفاء آيا سارا. ڀلي ڄايون مائرون صديون صالحن، محشر جي ميدان ۾ تن ڏاج ملن، باقي ٻين ويچارين ته اوجاڳائي اجايا ڪيا. ميڏا عرض مٺا محبوب سڄڻ، روح اپڻي وچ هنڊاوين، جنهن ويل وڃڻ لئه تيار هئان، ميڏي در تي دلبر آوين، ڏاڍي سخت سزا سڪرات the هي، سا آ تون حبيب هٽاوين، بد عمل گهني اهي عاجز the, ميڪون اپڻا غلام لکاوين. اتي ڪيئي خطيب ڪٺي ٿي سن، پر غسل ۾ ڪو تو ڏيواوين، ڪلهي ڪاندي ٿيڻ جو قريب جڏ اڳ وکڙي آپ وڌاوين، اتي ڪيئي امام کڙي هوسن، ميڏا سائين تون جنازا پڙهاوين، ميڪون ڀاڪر ڀر لهه بند قبر وچ لاشا آپ لٽاوين. مين منڪر نڪير ڪون ڪيا آکان، اهو سڀ ڪجهه تون سمجهاوين، جيوين لاشاري نا اٿي لايا هئي، تيوين توڙ تائين تون نڀاوين. دوست دعائون ڪرڻ دلارا، علماء خلفاء آيا سارا، پاڻ به دعائون ڪيائين وهائي، نار اسان کي ياد آهن ڪندو پاڻ به هو. ير دعائون اسان کي وهائي نار اسان کي ياد آهن، کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن، سائين اسماعيل چني جا پيار اسان کي ياد آهن، کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن. راڄن جي ڪئي خدمت راڻي، دعا ڪيو شل جنت ماڻي. هي راڄن جي ڪئي خدمت راڻي، دعا ڪيو شل جنت ماڻي، دعا ڪيو شل جنت ماڻي. عاجز چئجي گڏجي گهارين. سي وار اسان کي ياد آهن، عاجز چئجي گڏجي گهارين، سي وار اسان کي ياد آهن، کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن، سائين اسماعيل چني جا پيار اسان کي ياد آهن، کلڻ ملڻ ۽ مٺڙا ڀاڪر يار اسان کي ياد آهن. سبحان الله.